i ne recite za one koji su na Allahovom putu preselili, mrtvi su. Ne, oni su živi, samo vi to ne znate. Velika je Bukovica, a još veće je srce neumornog mladića, Čardakovo još pamti heroja Džulejmana Delića. حي على السلام، حي على السلام،
حي على الفلاح حي على الفلاح قد قامت السنة قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر Istina, ovaj rat koji nam je silom nametnut,
jeste atak na islam, muslimane i sve ono što je časno, što je lijepo, što se zove muslimanstvo. Draga moja braćo, ovaj rat nam uzima svakodnevno žrtve, unosi bol i tugu u naša srca, suze u naše oči. I danas je došao tužan trenutak kada se moramo posljednji puta halaliti sa našim Sulejmanom. Njega nema više među nama, ali zaista ostaće njegov lik među onima kime je Sulejman radio i živio. Molim svevišnjega Allaha dželešanuhu da mu podari dženet i džennetul firdevs. Ispratite u ime našeg gradonačelnika i našeg šehrpravnika, ovim sve se dokazuje koliko čovjek vrijedi na ovome svijetu, koliko ostavlja utisak, koliko privlači pažnju, koliko je zaslužio da ga ljudi početi, da ga ljudi ispratite. Ovim se sve vidi. S obzirom da sam ja kao njegov učitelj, meni je teško žao bilo, ja smoć nisam zato. Imao puno razloga koje bi ja trebao navesti, ali makar ću neki. Kao učenik bio odličan učenik. I zato ga je prihvatio imamet, učio mi je zane ovdje, to mi je najgore. Žao da se ova jedan ovdje ukida. Ali neće, inša Allah, ima još trojica ovdje. Allah Đelešanu je na pomoći, on je poslao Kur'an i on je čuvar njemu. Čuvar je islamu. To je izazov Evropi što Kur'anu ne ima kraja do sudnjega dana. I ne ima da se Kur'anu nešto doda, da se nešto oduzme. To je Kur'an u cijelosti sačuvan na hiljade i hiljade primjeraka u islamskom svijetu. Zato je se Evropa i digla protiv Kur'ana i protiv Islama. Ali Allah Đelešanu nam daje garanciju i moramo se prihvatiti Kur'ana i postupati Kur'anu, a Allah Đelešanu će svojim robovima pomoći i spašće. Moj Sulejman imao je neki predosjećaja, nekoliko puta na vratu sa sjelima, kad smo imali sastanke, govorio je, ako me smrt najde, ti me opremi, klanjaj mi džemnazu. O mani Sulejmana o tome govoriti, ne zna se ko će prije i kad će ko. Allah Đelešanu u nas razgovara, ovo je ono što je najjače što našu dušu smiruje. Kul lenju sibena illa ma ketabellahu lena. Reci, Muhammede, samo će nam se desiti ono što Allah bude propisao. I to se tako dešaje, eto vidiš. Muhammed Aleyhisselam kaže iza dja el kadaru amijel besaru. Kada dojde određeni sat, onda ni oči ne vide. Naši komandanti, naši rukovodioci, naši koji to rade, te vojne pripreme, oni su to znali sve djetu, ali džabe nije se dalo vidjeti. To je ta Allahova odredba i to nama daje utjehu. A u proučenom ajetu je Bešir Sabirin. Allah Đelešanu kaže, obraduj one koje pogodi kakva nevolja i nezgoda i koji su strpljivi i koji kažu, mi smo Allahu i Bogu se vraćamo i nema dalje, draga braća. Nekom istakne rok, tada nekom, tada nekom, tada, eto, nekom mati način, nekom mati, i ovo je naš što nas utješi, to nam dadne hrabrost našoj duši, pa smo mi saburli, pa će nas za naš sabor, naš sabor, Allah Đelešanu nagraditi na budućem svijetu. Eto, ja bi s ovim završio, gdje nas ćemo klanjati, a znate, eto, gdje nas da se ne ponavlja, znate svi, ova četiri tekbira, ovo su važna, glavna četiri šarta u gimnaziji, ovaj ti tekbiri.
i stajanje, dva šarta, stajanje i četiri tekbira. To izgovarajte, a nije se zanijeti. Ja odlučim da klanjam mušku u veliku dženazu i prisada uz ovog imama. Nije dženaze nam važno reći. Allahu ekber. Allahu ekber. Allahu ekber. Allahu ekber. Assalamu alaikum wa rahmatullah. Assalamu alaikum wa rahmatullah. Fidaan lillahi al-Fatiha. Bismillahirrahmanirrahim. Yasin. Wal-Qur'an al-Hakim. إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم
أَإِنْ ذُكِّرْتُمْ بَلْ أَنْتُمْ قَوْمٌ مُسْرِفُونَ وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من مودرست je bila višestruka neprijatelju je zado mnogo muka U mislima tupski heroj, Hajrullah Kljuka, na zemlju je spustio lice, branješi police. Bismillahirrahmanirrahim. Yasin. Wal Qur'an al-Hakim. إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا
فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولنبلونكم بشيء من الخوف والجوع والنقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون صدق الله العظيم Cijenjeni skupe, draga braćo, poštovani borci, sa bolom i tugom u srcima, sa suzama u očima, došli smo posljednji puta da se oprostimo i halalimo sa našim borcom, muđahidom, hajrullahom.
Svevišnji Allah Đelešanu u Kur'anu Kerimu kaže: وَلَا تَكُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ. I ne recite za one koji su u ime Allaha Đelešanu poginuli da su mrtvi. Ne, oni su živi, a vi to ne znate. U ime komande i boraca 306. brdske brigade slobodno mogu kazati da ova naša brigada pogibijom, preseljenjem na ahiret našeg Hajrullaha gubi jednog od najboljih boraca. Koliki i kakav je bio naš Hajrullah borac kazuju mnoge akcije gdje je naš Hajrullah učestvovao, i ova posljednja gdje je dao svoj život boreći se u ime Allaha, boreći se za muslimane, boreći se za jedinu nam dragu Bosnu i Hercegovinu. I zato, moja draga braćo, ostaje svima nama u emanet porodica našeg Hajrullaha, njegova Hanuma i njegovi troje malodobne djece. Apelujem sa ovoga mjesta svi oni koji nisu u mogućnosti iz opravdanih ili neopravdanih razloga biti na prvim borbenim linijama i vidjeti šta naši borci rade i kako se bore protiv našega neprijatelja. Ali mi moramo uzeti obavezu, naročito apelujem na civilne predstavnike, u emanet da više vodimo računa o našem borcu i o njegovoj porodici. I na kraju, molim svevišnjeg Allaha Đelešanu da podari nagradu onu koji je obećao svima koji padoše, život dadoše na putu Islama, putu istine. Ridaen lillahi al-Fatiha. Prinaša namaz velikog muškog na arabskom jeziku glasi: Nevejtu enu sanje lillahi ta'ala sanatam. فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون. ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون. قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا، هذا ما وعد الرحمن وصدق المرسلون. إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون. فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون. إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون. هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون. لهم فيها فاكهة ولهم ما يدعون. سلام قولا. Sada ga poljubim još jednom zboga. Čekaj ga poljubim. Čekaj ga poljubim. Gdje rosim? Oči ga li ja. Gdje vam zađe? Gdje vam zađe? Gdje vam zađe? Gdje vam zađe?
وين شوفكم الله ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله وأعطانا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين صدق الله العظيم أعوذ بالله من الشيطان الرجيم
ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلنون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم الله أكبر أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر شارب أفلا يشكرون
اتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين